دعا برائے حجت خدا، بسم اللہ، یا سیدی۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، عجل فرج آل محمد. اللهم صل على محمد وآل محمد. یا میرے صلوات بآواز بلند۔ تھوڑا تھوڑا اڳے تشریف لے آؤ سائیں، اگر ہو سکے تاں جیڑھے پچھے ہو تھوڑا تھوڑا اڳے تشریف لے آؤ، مہربانی ہو۔ جی ہاں۔ صلوات بآواز بلند۔ اپݨے آپ کوں تھوڑا نہ سمجھو، صلوات سارے حضرات بآواز بلند۔ اس مجلس دی قبولیت واسطے وی تکلیف کرو، صلوات اچھی آواز نال۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، پاک سیدہ دے دشمن تے لعنت۔ صلوات پڑھو محمد و اہل بیت محمد۔ کائنات دا اللہ تہاݙا ایں مقدس بارگاہ اچ ٹرایا منظور فرمائے۔ بانیان مجالس دے مالک توفیقات اچ اضافہ فرمائے۔ جتنے بیمار ہن مولا شفا عطا فرمائے۔ جتنے بے اولاد ہن خالق اولاد نرینہ عطا فرمائے۔ امام حسین دی عزت دے صدقے جتنے پریشان حال ہن، مولا پریشانیاں توں نجات عطا فرمائے۔ اس نازک دور اچ خالق ہر شریف دی عزت محفوظ فرمائے۔ ہک صلوات پڑھو، ذکر پاک شروع کراں۔ تھکے تاں نہ ٻیٹھے سائیں؟ تساں اگر اندر آ ونڄو ہا تے ہک بڑا سوہݨا جیہا ماحول ہووے، ٻاہر کھلووݨ دے بجائے۔ ٻہہ کے سݨو۔ صلوات پڑھو سارے حضرات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان في يوسف وإخوته آيات للسائلين. إذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة. ونحن عصبة إن أبانا لفي ضلال مبين. اقتلوا يوسف أو اطرحوه أرضا يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين. سبحان ربك رب العزة عما يصفون. وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلوات۔ مقدور ہمیں کب ہے تیری وصفوں کی آواز سݨ۔ یا حسین۔ رقم میں صلوات پڑھو سوہݨے دے نام تے بلند آواز نال۔ پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ آباد رہو، سلامت۔ شاباش، شاباش۔ جیو۔ مقدور تیرا شریک کوئی نہیں، تیری مثال کوئی نہیں، تینوں زوال کوئی نہیں۔ تاہوں عرض کر رہیا مقدور ہمیں کب ہے تیری وصفوں کی۔ رقم۔ پڑھدے رہو صلوات سوہݨے دے نام تے، بلند آواز نال، اللہم صل علی محمد و آل۔ بسم اللہ۔ شاباش، شاباش۔ اوکوں لوک غریب، سبحان اللہ۔ بس، بس۔ ساؤنڈ بڑا۔ آباد رہو، سلامت رہو۔ تہاݙے ٻچے جیون۔ چیلا مناوݨ آئے ٻیٹھے ہو۔ لفظ پہلا آکھے، اونکوں لوگ غریب۔ او ساݙے دل ٻچڑا جے توں رعیت وطن چھڑاوے۔ کیا بات ہے بھائی تہاݙی۔ میں لکھ واری آہداں۔ اوکوں لوگ غریب، ساݙے دل ٻچڑا جے توں رعیت وطن چھڑاوے۔ تے جیڑھا رعیت دی مجبوری توں گھن پردہ دار۔ جگر پتھر دا نہیں ہوندا۔ جی، جی، بسم اللہ۔ سبحان اللہ۔ کیا بات ہے بھائی تہاݙی۔ میں نوکر ہاں۔ ہک منت لیندے ہو، میں ݙساواں جو آکھیا کئے ہے۔ سمجھ تاں آسی۔ وسدا ویلے حسنین دا۔ رووو نہیں تاں میری ڳل دا جواب ݙیوو، کݙاہیں تاں حسین وسدا ہی ہائی نا۔ دوئے بھرا ٹردے ٹردے نانے دی پاک مسجد اچ آئن۔ نواسے کوں آندا ݙٹھے، منبر توں لتھے، نبیاں دا سلطان نبی۔ صدقے بھائی، صدقے بھائی، نوکر ہاں سئیں۔ کول آئے، چائے چمے، ہاں نال لائے، وت منبر تے آ کے ٻہہ ڳئے۔ ہک نوں سڄے زانو تے ٻلہائے، ہک نوں کھٻے زانو تے، ہک دا منہ چمدا ہے، ݙوجھے دا ڳل چمدا ہے۔ واہ واہ، واہ واہ۔ بڑے حوصلے نال۔ جناب حسن فرمیندے، نانا، نانا، اے فرما امیر کیجھے ہوندن؟ ہائے، کیا بات ہے۔ فرمیندن، میرا لال، امیر تیں جیہے ہوندن۔ آہدا، نہیں نانا، لوگ جمع ہن۔ ذرا وضاحت نال ݙساؤ، لوگاں نوں پتہ لڳے واقعی حسن امیر ہے۔ فرمیندن، میرا لال، جیندا میں جیہا نانا ہووے، علی جیہا بابا ہووے، زہرا جیہی ماء ہووے، حسین جیہا بھرا ہووے، آپ جوانان جنت دا سردار ہووے۔ ہائے۔ اس توں وݙا امیر کون ہو سڳدا ہے؟ جیڑھے ویلے سرکار آکھے توں امیر ہے، جیویں کھٻے زانو تے ٻیٹھا کربلا دا غریب حسین۔ آہدا، نانا، اے ݙسا غریب کیجھے ہوندن؟ سید آہدن، نہ روا، غریب تیں جیہے ہوندن۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، میں صدقے تھیواں، نوکر۔ بڑے حوصلے نال۔ آہدا، نہیں نانا، جیویں امیر دی تشریح کیتی ہے، میں صدقے تھیواں، اوویں غریب دی کر۔ سید آہدا، اوکوں لوگ غریب سݙیندن ٻچڑا، جیں توں رعیت وطن چھڑاوے، جیڑھا رعیت دی مجبوری توں گھن پردہ۔ جگر لوہے دے نہیں ہوندے۔ صدقے۔ او ٻیا پھلدا پھلدا باغ اپݨا کھڑا وچ میدان لٹاوے، در اصل غریب تاں او ہوندے جیندی لاش نہ کوئی۔ اتھاں ماتم نہ کریسیں تاں کتھاں کریسیں؟ واہ بھائی واہ۔ ٻیا پھلدا پھلدا باغ اپݨا کھڑا وچ میدان لٹاوے، در اصل غریب تاں او ہوندے جیندی لاش نہ کوئی۔ نوکراں، نوکراں۔ ٻیا پھلدا پھلدا باغ اپݨا کھڑا وچ میدان لٹاوے، در اصل غریب تاں او ہوندے جیندی لاش نہ کوئی۔ آباد رہو، سلامت رہو۔ اکھاں صاف کر کے صلوات پڑھو مظلوم دیاں۔ اڳے لنگھ آؤ سائیں، ٻاہر جڑ کھڑے اتھاں جا پئیے لالا، آ جاؤ۔ ݙردے کیوں ہوے؟ صلوات بآواز بلند ادا کرو۔ سبحان اللہ سائیں، بڑی مقبول مجلس۔ ہاں سئیں؟ ہاں، 27، 28 صفر انشاءاللہ امام بارگاہ دبکر اچ حاضری ہوسی سئیں، بشرط زندگی۔ ہک صلوات بآواز بلند ادا کرو۔ سوہݨے آنسو آ ڳئے سئیں۔ میں چاہندا مجلس مکمل ہو جاوے، نال ہک ݙو قصیدیاں دے۔ اذان ہو جاوے۔ اچھا، ٹھیک۔ یہ پڑھ سکتے ہیں۔ بسم اللہ، سبحان اللہ۔ اڄ تک قصیدہ سݨا ہے، جبریل میں چاہتا ہوں۔ آپ ہے نا پیسہ کو آپ کے۔ 5:30۔ صلوات سارے حضرات بابا۔ پاک حسین دا قصیدہ۔ ہݨ اڄ کل شروع کیتا ہے۔ امید ہے شاید تساں سݨیا ہوسی، لیکن جنہاں نہیں سݨیا اڄ میرے کول سݨ لو۔ پاک حسین دی عظمت بیان کرݨا چاہنا۔ کون حسین؟ کیا حسین؟ کس عظمت دا مالک حسین؟ قصیدہ سݨائیں سرکار نوں۔ ہاں، مثال خالق اکبر حسین بولے گا۔ مثال خالق اکبر حسین بولے گا۔ مثال خالق اکبر حسین بولے گا۔ توجہ ہے میرے پاس؟ مثال خالق اکبر حسین بولے گا۔ کتھاں کتھاں حسین بولے گا؟ توجہ میرے پاس۔ مثال خالق اکبر حسین بولے گا، بنا کے نیزے کو منبر حسین بولے گا۔ تھیندے رہو، بسم اللہ سئیں۔ مقصد حسین بولے گا، ہر مصرعے دے بعد آوݨا ہے۔ حسین بولے گا، کتھے کتھے حسین بولے گا، کون حسین؟ تے میں پیا آہداں، پڑھے گا جب کوئی لا الہ الا اللہ۔ پڑھے گا جب کوئی لا الہ الا اللہ، تو لا الہ کے اندر حسین بولے گا۔ کیا بات ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ جیندے رہو، زندہ و سلامت رہو۔ مقصد اے بھئی نویں چیز تہاݙے تک پہنچے۔ میں پہلے آکھے کہاں کہاں، کتھے کتھے حسین بولے گا۔ اڳلا شعر سݨنا ہے تو لا الہ کے اندر حسین بولے گا۔ شعر سݨاواں، تہاݙے ہاں ٹھر ونڄن۔ اچھا، جیڑھے حسین دی مجلس وچ ٻولیندے ہو، تہاݙے واسطے سیدہ کتنی دعا کریندی ہے۔ اے میں شعر دے رنگ سݨوینا، بی بی فرمیندے، میرے حسین کی مجلس میں بولنے والو، میرے توجہ۔ حسین کی مجلس میں بولنے والو، تمہاری قبر کے اندر حسین بولے گا۔ جیندے رہو، زندہ و سلامت رہو۔ حیدری۔ حسین بولے گا۔ کیا بات ہے تہاݙی۔ تساں جیو، بسم اللہ۔ تہاݙے ٻچے جیون۔ جس شعر واسطے میں سارا قصیدہ پڑھ آیا، کون حسین، کیا حسین، حسین بولے گا۔ شعر سݨاوݨا ہے تے میں پیا آہداں، بقائے دین کے لیے جب بھی ہوگا سر کا سوال۔ توجہ ہݨ۔ کے لیے جب بھی ہوگا سر کا سوال، خاموش ہوں گے پیغمبر، حسین بولے گا۔ ہݨ حافظ نوں کڈھو۔ بسم اللہ۔ مل کے ہک صلوات پڑھو۔ نہیں، نہیں، وہ پڑھو آپ، جیڑھا پڑھدے رہندے، وہ پڑھو۔ ہاں۔ ہک شعر حافظ محمد علی خان دا، اگر تساں آکھسو تاں میں پڑھدا، کیونکہ چہلم دیاں مجلسیں ہن۔ بسم اللہ۔ اے تہاݙیاں دعاواں نال اساں لڳدے پھردے ہاں۔ تے پاکاں دی کرم نوازی نال۔ تے کوشش کریساں قصیدہ ٹھیک پڑھی جاوے۔ ٹھیک ہے سائیں، ہک صلوات سارے حضرات پڑھو۔ ہائے نام پیارا علی دا، پیارا علی دا، نام پیارا علی دا۔ جتھاں کھرج میں رکھے، اتھاں تساں نعرہ اتھاں کھڑنے، تلے نہیں آوݨے چاہیدا۔ پیارا علی دا، پیارا علی دا، نام پیارا علی دا، نام پیارا علی دا، پیارا علی دا، نام پیارا علی دا، نام پیارا علی۔ ٻیٹھے ہو، اٹھی ڳئے ہو؟ علی دا، نام پیارا علی دا، پیارا علی دا، نام پیارا علی دا۔ دمادم مست قلندر، علی دم دم دے اندر، دمادم مست قلندر، علی دا پہلا نمبر۔ مست ملنگاں دی پہچان ہے علی، رب دی سو دین تے ایمان ہے۔ ایہو جڳ دا امیر، ایندے ہتھ تقدیر، ایندے حق وچ حق دی رضا۔ ہکو نعرہ علی دا۔ پچھاں راہندے پئے ہو۔ جیندے رہو۔ اڄاں تساں اتھاں نہ ہو ڳئے جتھاں میں کھرج رکھے۔ ہاں۔ ہݨ مصرع پڑھدا ہے چاچا۔ شعر سݨاواں نا۔ صبح نماز دے بعد چند بندے سرکار محمد مصطفیٰ دے کول آئے۔ سرکار، صبح دی نماز دی چھٹی چا ݙیو ہا۔ میرے پاس توجہ ہے نا؟ سرکار فرمائے، کیوں؟ پاݨی ٹھنڈا ہوندا ہے یا کوئی ہور ڳل ہے؟ سرکار، پاݨی دی ڳل نہیں، رستے تے ہک یہودی دا گھر ہے تے اس کتا پالے ہوئے، او نقصان کردا ہے تے زخمی ہو ویندے۔ فرمایا، کتے دے ݙر توں نماز چھوڑیندے ہو؟ آؤ یہودی نال میں ڳل کردا ہاں۔ یہودی دے بوہے تے آ ڳئے جی، دھکا الباب کیتا، یہودی ٻاہر آیا۔ سرکار فرمایا، کتا تیرا ہے؟ تساں چپ کر ڳئے ہو، لفظ میں ہݨ آکھݨا ہے۔ جیڑھا کوئی سمجھیسی تے کہیں دے سر دے اتوں لنگھ ویسی۔ سرکار فرمایا، کتا تیرا ہے؟ آہدا، جی ہا سرکار، میں وی ہک رکھے ہوئے۔ او سمجھ آئی وے یا کوئی نہ؟ میں وی ہک رکھے ہوئے۔ سرکار ہتھ ٻدھی ڳڑاں، کوئی نام گھر ٻالاں ٻنیاں نہیں، آئندہ غلطی نہ ہوسی۔ فرمایا، توں سائیڈ تے ہو نا تے کتے نوں لیا۔ کتا آیا۔ سرکار فرمایا، انہاں نوں تیں پٹیا ہے؟ آہدا، جی ہا، میں پٹیا ہے۔ تے میں کوئی اڄ پٹیا ہے؟ مینوں جتھے لبھے میں وت نہ چھوڑیساں۔ بسم اللہ۔ سرکار فرمایا، کیوں، تیری قسمت کھا ویندن یا کوئی ہور ڳل ہے؟ کتے کوں خالق نے قوت ناطقہ عطا کیتی۔ کتا اپݨی زبان وچ پاک محمد دے پاس مخاطب ہو کے آہدے، سرکار، انہاں نال میری کوئی عداوت نہیں، ایویں ڳل پوواں میری عادت نہیں۔ پچھو انہاں توں حضور کیڑھا کیتا نے قصور، میں تاں چپ نہیں رہ سنگیا۔ اے شکوہ کرے دل آہدے ویندے کیوں حق دے ولی دا۔ بسم اللہ۔ بسم اللہ۔ نہیں صحیح۔ حاضر۔ بہو۔ ہزاروں سال نہر علقمہ بہتی رہے، لیکن دو جملے مصائب دے، ہک ویݨ۔ کناں بندیاں میری ڳل سمجھی ہے، کناں ہے کیتی ہے۔ ڳل انہاں لوکاں نال ہے جنہاں دیاں چھوٹیاں چھوٹیاں دھیاں ہن۔ تساں سمجھ ڳئے ہوسو میں کیا پڑھݨا چاہنا۔ ہزاروں سال نہر علقمہ بہتی رہے، لیکن کلیجہ مادر اصغر کا ٹھنڈا ہو نہیں سکتا۔ سبحان، کیا بات ہے تہاݙی، کیا بات ہے، بڑی معرفت رکھدے ہو، میرا سلام ہے۔ ہزاروں سال نہر علقمہ بہتی رہے، لیکن کلیجہ مادر اصغر کا ٹھنڈا۔ یہ ہے تصورات کسی کے خیال کے، کروٹ رباب لیتی تھی پہلو سنبھال کے۔ واہ واہ، واہ واہ، سبحان، کیا بات ہے تہاݙی۔ انج حق ہے۔ حسین دے گھر وچ آ کے دو ٻچیاں دی ماں بݨی۔ کتنے ٻچیاں دی؟ دو۔ کیڑھے کیڑھے؟ ہک دھی، ہک پتر۔ اس علاقے آلیو، قسمت پوری دنیا توں علیحدہ۔ پتر ہکے دن وچ ترے واری کٹھے۔ سوہݨی ہائے کیتی ہے، سوہݨی ہائے کیتی ہے۔ ہائے دا اجر سیدہ ݙیسی آ۔ کتنی واری؟ ترے واری کٹھے تے تریہاں واری ماں ݙیہدی رہی۔ میں صدقے تھیواں، صرف ݙیہدی نہیں رہی، ݙیہدی وی رہی ہے تے جیندی وی رہی ہے۔ اے ہے پتر دا مقدر، دھی دا نصیب۔ کربلا اچ رووݨ لڳی۔ 11 دی رات پھوپھیاں دے رلے رنی۔ اکبر کوں برچھی لڳی ہے تاں رنی۔ قاسم دے ٹکڑے آئے تاں رنی۔ یزیدی فوج دا ہک جرنیل ہے، جیندا ناں ہے حارث ابن وقیدہ۔ لعنت کیتی کرو انہاں کمینیاں تے۔ اے روایت کردے، اے آہدے ساݙا چار بندیاں دا پارا ہوندا حسین دے سر تے۔ ساکوں حکم ہئی، اے سر کوں بڑی حفاظت نال لے کے آوݨے۔ اے عام سر نہیں، حکومت دے باغی دا سر ہے۔ بے شمار لعنت، بے شمار لعنت۔ بسم اللہ، نوکر ہاں سائیں، ہزار دفعہ آکھاں۔ اے آہدے پہرا ݙیوݨ دا طریقہ اے ہئی، بھئی کرسی دے نال صندوق ہوندا، تے صندوق دے وچ مرج البحرین دا موتی ہوندا۔ ایویں پڑھاں، جیڑھے سپاہی دی ڈیوٹی ہووے ہا، او ساری رات جاڳدا رہندا ہئی۔ اے آہدے کوفے چوں ٹرے ہیں، میں ہر قدم تے ݙیہدا آیاں، ہر کوئی سم ویندے۔ ہک ٻچی ہے جیڑھی سمدی نہیں۔ اے آہدے رات ڈھلدی پئی ہئی تے میݙے پہرے دا وارا ہے۔ میں ڄاݨ کے کرسی تے سر رکھے چا جو ٻچی کریندی کیا ہے۔ اے آہدا میں ترچھی نگاہ نال ݙیہدا رہیا۔ میکوں ستا ہویا ݙیکھ کے اٹھیے، ہک قدم چایس، وت ہر پاسے ݙٹھس۔ کیا بات ہے بھائی۔ وت دو قدم چایس، وت ہر پاسے ݙٹھس۔ اے آہدا میں ݙیہدا رہیا، ٹردی ٹردی اتھاں آ کھڑی اے جتھاں بھرا سجاد ستا پیا ہس نا۔ تے بھرا دے پیراں تے سر رکھ کے آہدی، دعا کریں، اڄ بابے کوں ملݨ پئی ویندی ہاں۔ صدقے، صدقے، صدقے۔ بڑے حوصلے نال دو جملے۔ نوکر ہاں سائیں، دعا کریں، بابے کوں ملݨ پئی ویندی ہاں۔ اے آہدا اے ڳالھ بھرا نال کر کے نا، تے معصومہ میرے آلے پاسے ٹری اے، جو صندوق میرے کول ہئی۔ اے آہدا جس ویلے ٻچی صندوق دے کول آئی ہے نا، تے میں سر چائے، ٻچی بجائے ٻہݨ دے ٻئے پاسے بھڄ پئی ہے۔ اے آہدا میں پچھوں دوڑیا، میں جوان ہم، او معصوم ہئی، میں پاݨی پیتا ہویا ہا، او تسی ہئی۔ اے آہدا جس ویلے میں قریب آیا نا، ہتھ ٻنھ کے آہدی ہے، ماریں نہیں، میں ہتھ نہیں لایا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، کوشش کر، کوشش کر۔ نوکر ہاں چاچا، میں ہزار دفعہ آکھاں، میں بسم اللہ کراں۔ جی جی، ہوندے لفظ ہن، بسم اللہ کراں۔ ماریں نہیں، ماریں نہیں، نوکر ہاں سئیں، بسم اللہ کراں۔ ماریں نہیں، میں ہتھ نہیں لایا۔ کمینے آکھے، معصومہ، میں تیکوں مریندا نہیں۔ میں پچھ سڳداں اتھاں کیوں آئی ہاویں؟ بی بی آہدی، مار نہیں تاں ݙسدی ہاں۔ ہائے۔ بی بی آہدی، شاید تیرے علم اچ نہ ہوسی، جیڑھا صندوق اچ سر ہے نا، اے میں اجڑی دا پیو ہے۔ اچھا معصومہ، تے وت؟ بی بی آہدی، مل پووے ہا تاں اوکوں ݙکھ سݨواواں ہا۔ اوکوں رو رو کے آکھاں، بابا، تیݙے بعد میکوں سمݨ کہیں نہیں ݙتا۔ صدقے، صدقے بھائی۔ کمینے آکھیا، معصومہ، رو نہیں تاں میں تیکوں بابا ملینداں۔ صندوق دے کول آ کھڑن، استالا کھولے، ارادہ کیتا سر چاواں۔ بی بی آہدی، سر چیساں میں آپ جو تہاکوں چاوݨ دا ݙا نہیں آندا۔ او میں صدقے تھیواں، میں قربان تھیواں۔ اے آہدا سر چایس، کربلا دی دھوڑ پونجھ کے آہدی ہے، بابا، جیڑھے عید دے ݙینہہ در پوایا نی، مسلماناں لہا گھدن۔ بابا، تیرے بعد میں مٹیاں تے سمدی ودی ہاں۔ بابا، اکبر بھرا دے قاتل میݙو ݙیہدن تے ہسدن۔ اڄݨ ویݨ کردی پئی ہئی۔ کمینے آکھے، معصومہ، میری نوکری دا مسئلہ ہے، سر رکھ چھوڑو۔ کمینے دی روایت ہے، اے آہدا میں ݙیہدا ریہاں، سر چایا بڑا جلدی ہس۔ کہیں کوں تاں میری ڳالھ دی سمجھ آئی ہوسی۔ میں صدقے تھیواں سئیں، نوکر ہاں۔ سر چایا بڑا جلدی ہس تے رکھا بڑا آرام نال ہس۔ اے آہدا میں ݙٹھا ہے اپݨی قیام گاہ تک ویندے تئیں نہ متھے توں ہتھ چایس نہ کنڈ کیتی ہس۔ صدقے بھائی، صدقے بھائی، ہک جملہ ہور مکاواں سئیں۔ گھن آئن سادات کوں اس زندان اچ جیندی چھت کوئی نہیں۔ روایت اچ ملدا ہے، جݙاں زندان اچ آئی ہے نا سادات، عام زندان نہ ہئی، اتے سپاں تے بچھواں دا بسیرا ہئی۔ جݙاں سادات آئن نا، اے سپ تے بچھو آپس اچ اکٹھے ہووݨ لڳن۔ معصومہ جناب سجاد کول آ کے آہدی، قیدی بھرا، ہک ڳل دا جواب ݙے۔ اے سپ تے بچھو اکٹھے ہو کے کیڑھیاں ڳلاں پئے کردن؟ فرمیندن، سکینہ نہ پچھیا تاں چنڳا، جیڑھی اے ڳل پئے کردن میرا جگر پھٹدے۔ ویر کے آہدن، سید آہدا ہک ٻئے کوں ݙیکھ کے آہدن، اتھوں نکل چلیے، ہݨ او آ ڳئی ہے جیندا سورج حیا کیتا ہا۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے بھائی، نوکر ہاں سئیں۔ میں بسم اللہ کراں۔ جیندا سورج حیا کیتا، انہاں مسلماناں کنوں سپ تے بچھو ہی چنڳے ہن، جنہاں زہرا دی دھی دا حیا کیتا ہے۔ سݙے کمینے نے جناب سجاد کوں، قیدی، جیڑھی ٻچی راتی بابا بابا کر کے روندی ہے، کے لڳدی ہے؟ سید آہدا میری بھیݨ ہے۔ سجاد بھیݨ نوں چپ کرا۔ ایندے ویݨ میرے سپاہیاں نوں آرام نہیں کرݨ ݙیندے۔ سید آہدے، حیا کر، میری بھیݨ بابے کوں اکھیں دے نال کسدا ݙیہدی رہی ہے۔ چپ نہیں کر سڳدی۔ البتہ ہک طریقہ ہے، میکوں پیو دا سر ݙے، میں زندان اچ گھن ونڄاں، ہو سڳدا ہے میری بھیݨ چپ کر ونڄے۔ چنڳا لیو اوکھا تے بھاویں سوکھا، پیو دا سر ہتھاں تے آیس۔ سر گھن کے زندان دے بوہے تے آئے تے فرمیندن، پھپھی میری بھیݨ کتھاں ہے؟ بی بی آہدی، رو رو کے ہݨے ستی ہے۔ میں صدقے تھیواں، آواز ودھاویں۔ رو رو کے ہݨے ستی ہے۔ سید آہدے، ٻہوں ستی ہے جگا، ٻہوں ستی ہے جگا۔ بی بی آہدی ہے، ضرور جگاوݨی ہے تاں آپ جگا، میں اوکھی سوائی ہے۔ طبیعت ملا، طبیعت ملا۔ ضرور جگاوݨی ہے تاں آپ جگا، میں اوکھے سوائی ہے۔ ٹردا ٹردا اتھاں آئے جتھاں بھیݨ مٹی تے ستی پئی ہس، کول ٻہہ ڳئے، سر چا کے جھولی اچ پائے، رت روندا ہے۔ سجاد دیاں ہنجوں سکینہ دے منہ تے پئین، اکھیں بالین، ساݙی رت کیوں ودا روندا ہے؟ وت کوئی نویں شام ہے، وت کوئی نواں دربار ہے، وت کوئی نویں موڑ ہن۔ صدقے۔ سید آہدے، تیکوں آہدا ہم تھوڑا رنی کر، اکھاں کھول، بابا ملݨ آئے۔ جݙاں بابے دے سر تے نگاہ پئی، اس پہلے ویݨ کر کے آہدی، بابا، تیرے بعد میں مٹیاں تے سمدی ودی ہاں۔ ݙوجھا ویݨ کر کے آہدی، بابا، جیڑھے عید دی در پائے علی مسلمان لاڳ دل۔ تریجھا ویݨ لئی آیا، سید آہدے، بھلا ہووی بھرا نوں کلھا چھوڑی ویندی ہے۔ سجاد دی آواز آندی ہے، ہمراز سجاد دے درداں دی بیمار کوں کرے اے تنہا نہیں۔ رو رو کے آہدن، تیݙا وچ زندان دے مر ونڄݨا، تیݙے ویر کوں بھلے۔ کیا بات ہے، ماتم ثواب ہے۔ او تیکوں کفن ضرور پواواں ہا، پھپھیاں دے کول۔ کیا بات ہے۔ میکوں ݙس تاں سہی، تیکوں کتھ دفناں، میکوں لبھدی قبر۔ صدقے، رووݨ تے دل ہئی، ہک ویݨ ہور سݨ۔ بھیݨ دی میت چائیس۔ توں سݨ کے چپ کر ڳئے۔ اے تاں سجاد دے جگر نوں پتہ ہے۔ بھیݨ دا میت چا کے مسافراں والے قبرستان اچ آئے، کھٹی کھٹائی قبر ملی۔ جناب فضہ دی آواز آلی، سجاد، میں قبر چنا لیا، بھیݨ دا میت میکوں ݙے۔ جناب فضہ نے لاہݨ دا ارادہ کیتا ہے، ݙو ہتھ آئے، آواز آئی، کون ہے؟ آہدے، گھبرا نہیں، میں اکبر ہاں۔